حب ءِ دمگ گیٹ روڈ موڑ ءِ دمگ ءَ پیش آیوکیں ٹریفک ویل ءَ موٹر سائیکل سوار بیران، ریسکیو بنشون ءِ ردا موٹر سائیکل سوار ویل ءِ آسر ءَ بیران بیتگ، لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اے گپ واضح کتگ، پاکستان فلسطین ءِ جیڑہ ءِ سرا وتی اصولی موقف ءِ سرا اوشتاتگ ءُ داں فلسطینی ریاست جوڑ بوگ ءَ ابراہیم معاہدہ ءِ تہا ہچ وڑیں ہوار بوگ ءُ انعطاف ءِ گپ نیست۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ہرچ پیم پیش رفت ءِ سرا ہما وہد ءَ چاریت کہ 1967 ءَ پیسر سیمسرانی رد ءُ الشریف ءِ بنجاہی شہر ءِ ردا یک آزاتیں فلسطینی ریاست منگ بہ بیت۔ کراچی، سائبیریا فیکٹری ءَ آس لگگ ءِ آسر ءَ دو مردم بیران۔ بنشون ءِ ردا ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ءِ مزنیں نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ، پٹ ءُ پول بندات کتگ۔ بیران بوتگیں مردم ءِ لاش قانونی کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈیرہ مراد جمالی سٹی تھانہ ءِ دو بند وارڈ نمبر 38 ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں پولیس اہلکار حیات لاشاری لوگ ءَ تیرگواری کتگ، چرشی ءَ دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں ایس ایچ او سٹی غازی عبدالرؤف جمالی پولیس نفری ءِ ہمراہ ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ سے روچ ءَ چہ معطل ریلوے آپریشن بحال کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ جعفر ایکسپریس مروچی وتی مقررہ وہد ءِ سرا کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ کراچی ءِ ساحلی دمگ ابراہیم حیدری، الیاس کوٹ، عثمان جت کوٹ ءُ ایدگہ بستی مردم بنکی آسراتی ءَ چہ زبہر ءَ، چرشی سبب ءَ دمگی مردماں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، صفائی ستھرائی ءِ ردیں جاورحال، تعلیم ءُ صحت ءِ عدم دستیابی، آپ ءِ قلت ءَ شہریانی زند ءَ صعب جوڑ کتگ۔ جیکب آباد ءِ دمگ گوٹھ محمد علی کھوسہ ءَ آس لگگ ءِ سبب ءَ سئے لوگ ستکگ۔ اثرمندانی ردا آس لگگ ءَ چہ لوگ ءِ قیمتی سامان ستکگ ءُ پر بوتگ ءَ، جبکہ 12 پس ءُ دو گوک ہم ہلاک بوتگ۔ مزن وزیر پاکستان ءِ نیمگ ءَ چہ عوام ءِ واستہ عید ءِ موہ ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ کمی ءِ جار جنگ بوتگ۔ جارک ءِ ردا پیٹرول ڈیزل نہاد ءَ 22 کلدار یک لیٹر کم کنگ بوتگ۔